نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، چین ءِ تر ءُ تاب سوبمند بوتگ، چینی واکدار ءَ گوں گند ءُ نند بوتگ، چین یک رندے پدا پاکستان ءِ موقف ءِ پلہ مرزی کتگ۔ پاک چین اسٹریٹجک ڈائیلاگ ءِ دیمی سیشن اسلام آباد ءَ بیت۔ چینی دری کارانی وزیر ءِ درگت ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءِ دعوت دیگ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ دو باسکی بینچ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ قیادت ءِ درگت ءَ کیس رد کتگ۔ کیس ءِ سرا رد عمل دیان ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گوار ءَ گوشتگ، 2 ماہ باج سماعت ءُ 10 روچ ءِ فیصلہ ریزرویشن ءَ پد برطرفی ءَ چہ عدالتی عمل ءِ شفافیت ءِ درگت ءَ سنگین خدشات ودی بوتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گورنمنٹ گرلز ڈگری کالج سریاب مل کوئٹہ ءِ نودربراں گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبائی وزیر تعلیم راحیلہ حمید درانی، پارلیمانی سیکرٹری اسفندیار خان کاکڑ ءُ سیکرٹری کالجز محمد صالح بلوچ ہم ہوار بوتگ۔ سروزیر ءَ گوشتگ، سانحہ خضدار ءِ نودربراں چہ ہمدردی درشان کنگ ءِ واستہ اسکول ءُ کالجاں چراگ روشن کنگ بیت۔ سبی ءَ پد تربت بلوچستان دومی گرمتریں شہرے۔ یک نیمگ ءَ گرم ءُ دومی نیمگ ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپاری مردم ءُ لس مہلوک پریشان ءُ تکانسرے۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر اناج منڈی آسراتی ءَ چہ زبہرے۔ اناج منڈی نہ بیگ ءِ سبب ءَ تاجر برادری پریشان ءُ جنجالانی آماچے۔ 2010 ءَ پد اناج منڈی ءِ دیمروی ءِ کار نہ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، بھارت ءَ ہال رستگ کہ پاکستانی افواج وتی دفاع ءِ واستہ ہمک وہد ءَ تیار ایں۔ مودی سرکار پاکستان ءِ سرا دوبر حملہ آور بوگ ءِ ہاترا صد رند ءَ سوچگ لوٹی۔ پہلگام ویل باز افسوسناکے، بلے ہندوستان ایشی آڑ ءَ پاکستان ءِ سرا بے بنی بہتام جتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری گوشگ، پاک فوج ءَ بھارت ءَ شریں سبق داتا کہ ہما آئی ءَ کدی بے ہیال نہ کن۔ بھارت ءِ ہلاپ مئے فوجی حکمت عملی آیوکیں وہد ءَ وانینگ بیت۔ وزیر مملکت برائے پیٹرولیم علی پرویز ملک ءَ گوشتگ، I am F programme ءِ ردا گیس ءِ سرا لیوی جنگ ہژدری بوتگ۔ کیپٹو پاور پلانٹس ءِ واستہ گیس ءِ سرا لیوی ءِ بل کمیٹی ءِ متفقہ وڑا منظور کنگ بوتگ۔ پیٹرولیم کمیٹی ءَ چہ منظوری ءَ پد اے بل قومی اسمبلی ءَ چہ منظور بیت۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، وزارت ہزانگ ءَ بجٹ ءِ دیمروی منصوبہ آنی واستہ 1000 ارب کلدار ءِ حد مقرر کتگ، جبکہ وزارتانی ءُ ڈویژن ءِ لوٹ 3000 ارب کلدار ءِ۔ وزارت ہزانگ ءِ نیمگ ءَ چہ پی ایس ڈی پی ءِ واستہ 1000 ارب کلدار ءِ حد مد نظر ایر کنان ءَ منصوبہ بندی ءِ ضرورت ایں، جبکہ بنجاہی وزارت ءِ لوٹ 3000 ارب کلدار ءُ وزارت منصوبہ بندی ءِ کم ءَ چہ کم لوٹ 1600 ارب کلدار ایں۔ مشیر ہزانگ خیبر پختونخوا مزمل اسلم ءَ گوشتگ، صوبہ آنی سرا I am F ءِ نیمگ ءَ چہ ہم دباؤے، خیبر پختونخوا مالی لحاظ ءَ چہ 93 درسد بنجاہ ءِ سرا منحصر ایں۔ خیبر پختونخوا ءَ دگہ صوبہ ءَ چہ کم محصولات جم باں، پشاور سیف سٹی ءِ واستہ 2 ارب شنگ کنگ بوتگ۔ سپریم کورٹ آف پاکستان ءَ ہاسیں نشستانی کیس گوشدارگ ءِ سرا براہ راست نشر کنگ ءِ اجازت داتگ۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ ہاسیں نشست ءِ درگت ءَ کیس گوش داشتگ۔ کیس ءَ سنی اتحاد کونسل ءِ متفرق درخواست ءِ سرا فیصلہ گوش دارگ بوتگ۔ آمید گس ءَ بینچ ءِ تشکیل ءِ سرا ایراد گپتگ، درخواست رد کتگ۔ سانگھڑ ءِ ریگزاری دمگ اچھڑو تھر ءَ قربانی واستہ آورتگیں اشتر ہندی نیادیاں سر بوتگ۔ بیپاریانی ردا اے اشترانی نیاد کساس 4 لکھ ءَ بگر داں 7 لکھ کلداری۔ اشتر ملک ءِ جتائیں دمگاں قربانی واستہ برگ باں۔ شہداد کوٹ ءَ نودربراں لائبریری ءِ آسراتی نہ بیگ ءِ ہلاپ پریس کلب ءِ دیما دمگ ءِ جاہگیرانی ہلاپ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ما لائبریری ءِ اسٹڈی ءِ واستہ ہمک روچ رئیں، بلے ترندیں گرما لائبریری ءَ آپ ءُ لین ءُ اے دگہ آسراتی نیست۔ بنجاہی وزیر سینیٹر مصدق ملک ءَ گوشتگ، معرکہ حق ءَ پاکستانی کامیاب ءَ پد بھارت بے سوب بیتگ، بھارت خطہ ءِ چوہدری ءُ بدمعاش جوڑ بوگ ءِ واب گندگ ءَ بوتگ، ہما کہ ہلاس کتگ۔ چینی قونصل جنرل ینگ یوڈونگ ءُ چیئرمین ویژنری گروپ احمد اقبال بلوچ ءَ خضدار ءَ بیوکیں اسکول بس ارش ترندیں لبزاں ایر جتگ ءُ ویل ءِ سرا افسوس درشان کتگ۔ شہید بیوکیں چکانی کہول ءَ گوں دلی ہمدردی درشان کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ پاکستان ٹی ٹی پی ءُ بی ایل اے ناشرکاری ءِ دیمپان اِنت۔ دومی اے پی ایس چارتگ، ٹی ٹی پی ءَ افغانستان ءَ چہ ءُ بی ایل اے ءَ بھارت ءَ چہ معاونت رستگ۔ بلوچستان ءِ سیاسی گیش ءُ گیوار ءِ سرا گپ ءُ تران یک جتائیں موضوعے، بلے اے سیاسی مہلوک نہ اَنت۔ مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ کہ بھارت پاکستان ناشرکار کاروائی ءِ پشت پدی کاں، اشاں گواجن ءُ تربیت ہم دنت۔ خضدار ہما بوتگ اے تصور ہم کت نہ کنیں، اے کجام وڑیں حقوق ءِ جنگے؟ آئی ءَ گوشتگ اے مردم چی چیز ءَ چہ ناراض آں؟ اختلاف ءِ لوٹ اے نہ اِنت کہ شما کوہانی سرا بنندے ءُ دژمناں چہ سلاہ بزورے ءُ مئے سرا ارش بکنے۔ اے این پی راہشون ایمل ولی خان ءَ گوشتگ کہ اے پی ایس ءَ پد نیشنل ایکشن پلان داتگ، ہما کہ گہتریں پلانے، اے پی ایس ءِ چکاں بلوچستان ءَ جنگ بوگ ءَ اَنت۔ مارا آئین ءِ سرا عمل کنگ لوٹیت، خیبر پختونخوا ءُ بلوچستان ءِ مہلوک ہرچ کسی ءِ جنگ ءَ چہ تنگ اتکگ اَنت۔ سر وزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ کہ ہما ویل 9 مئی ءَ پیش اتکگ، بھارت ءَ ہما واتر دہرائینتگ۔ 9 مئی ءَ ہم فوجی تنصیبات نذر آتش کنگ بیتگ ءُ فوجی تنصیبات نشانگ جوڑ کنگ بیتگ۔ مریم نواز ءَ گوشتگ مئے ملک مستقبل مضبوط ءُ محفوظ دست ءَ اِنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ پاکستان ءِ مردم گہتریں ءُ پاکستان ءِ راہشون عظیم آں۔ پاکستان بھارت ءَ گوں مزنیں معاہدہ کنگ ءَ اِنت، آہانی نیام ءَ جنگ بندی کنائینتگ کہ دوئیں ملکانی نیام ءَ جیڑہ گیش ءَ چہ گیش بدتر بیان بوتگ اَنت۔ خضدار ءَ بس ءِ سرا ناشرکارانی ارش ءِ مقدمہ سی ٹی ڈی تھانہ خضدار ءَ درج کنگ بیتگ۔ سی ٹی ڈی حکام ءِ ردا مقدمہ پولیس ءِ مدیرت ءَ درج کنگ بیتگ۔ ایشی ءِ تہا کوش، اقدام قتل ءُ ناشرکاری گرودار دفعات ہوار اَنت۔ خضدار کا معاملہ ہوا ہے جناب چیئرمین، یہ it's not acceptable in any form or manifestation. Pakistan اس کو کنڈیم کرتا ہے اور یہ انڈین پراکسی جو ہیں ان کو باز آ جانا چاہیے۔ جو ان کی حالت ہوئی ہے چند دن پہلے، اس سے ان کو سبق سیکھنا چاہیے۔ فیوچر میں ہمیں کیا لائحہ عمل اختیار کرنا چاہیے، ایک اسپیشل کمیٹی بیٹھے اور اس کا ایک راہ متعین کرے ملک کے لیے۔ یہ مینس ختم کرنا بہت ضروری ہے، نہ صرف پاکستان سے بلکہ اس خطے سے۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ خضدار ارش ناقابل برداشت اِنت، بھارتی پراکسیز نوں ہوش بکناں۔ سینیٹ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ نوں بھارت ءَ وتی پروش ءَ چہ دربرگ لوٹی، مارا ہوری ءَ ناشرکاری جیڑہ ءِ سرا لائحہ عمل طے کنگ لوٹی۔ ما گوست ءَ ہم اے پی ایس ءِ وڑیں ویل دیستگ، ما وتا بلیم گیم ءَ مان کنگ نہ لوٹیں۔ ما گوست ءَ بارڈر پچ کنان ءَ 40,000 مردم ءِ تہا اے ناشرکاراں ادا پہ ردی ءَ آباد کتگ۔ برطانیہ ءُ جرمنی ءَ خضدار ءَ اسکول بس ءِ ویل ءِ سرا بزدلانہ ارش ءِ مذمت کتگ۔ تفصیلات ءِ ردا تیوگیں دنیا ءِ نیمگ ءَ چہ خضدار ءَ چکانی بس ءِ سرا بزدلانہ ارش ءِ مذمت کنگ بیگ ءَ اِنت۔ پاکستان ءَ تعینات برطانیہ ءِ ہائی کمشنر جین میریٹ ءَ گوشتگ کہ چکانی شہادت ءُ چکاں نشانگ جوڑ کنگ ءِ سرا رنجے۔ ما ہمک وڑیں ناشرکاری ءِ مذمت کنیں۔ جرمنی ءَ ہم خضدار ءَ اسکول بس ءِ سرا ارش مذمت کتگ۔ جرمن سفیر ءَ وتی بیان ءَ گوشتگ اسکول روکیں چکانی واستہ ہترہ بوگ نہ لوٹی۔ ان کا سو کالڈ آپریشن سندور، جس کے ڈیزائنر سیڈسٹ اجیت دوول مودی صاحب، انہوں نے کہا جی آپریشن سندور کنٹینیو ہے۔ اب اس کی کنٹینیوایشن میں یہاں لوگ سمجھ رہے تھے کہ شاید ایل او سی پہ یہ دوبارہ حملہ آور ہوں گے، مگر لوگوں کو پتہ نہیں تھا کہ آر ایس ایس کے بچے، ان کی پراکسیز پاکستان کے سرزمین پہ آقاؤں کی خوشنودی کے لیے ان بھیڑیوں، ان درندوں نے خضدار کے اسکول بچوں پہ حملہ کیا۔ ان کے فکر، ان کا فلسفہ فتنہ و فساد ہے۔ سینیٹر انوار الحق کاکڑ ءَ گوشتہ، بھارت ءِ مہلوک پاکستان ءِ دژمن نیاں، پاکستان دژمنی ءِ اہمیں کرد آر ایس ایس ءِ گی۔ آر ایس ایس ءِ فکری اساس بھارتی ادارہ ءُ سیاسی گلانی نیام ءَ شنگ کنگی۔ سینیٹ دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ پیسریگیں اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتہ، بے میاریں چکانی شہادت باز بژنی ویلے۔ انوار الحق کاکڑ ءَ گوشتگ، بھارت ءَ پہلگام ءِ ویل ءِ بہانہ جوڑ کنان ءَ پاکستان ءِ سرا ارش کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ کوئٹہ ءِ وشنودی، صفائی ءُ دیمروی ءِ درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ کمشنر کوئٹہ حمزہ شفقات ءُ پی پی اتھارٹی ءِ سی ای او ڈاکٹر فیصل خان ءَ بریفنگ داتگ۔ دیوان ءَ گوشگ بیتگ، کوئٹہ ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا اولی ماؤنٹین ویو I T park سرجم کنگ بوتگ، ہمودا کہ سئے سافٹ ویئر ہاؤس ءِ قیام ءَ چہ 100 ورنا روزگار رستہ ءُ اے منصوبہ 1.5 ارب کلدار ءِ بجٹ ءَ ابید سرکاری ہرچ ءِ سرا سرجم کنگ بیتگ۔ بلوچستان ءِ دمگ خضدار ءَ ناشرکارانی ارش ءَ چہ شہید محمد اقبال ءِ نماز جنازہ ادا کنگ بیتگ۔ نماز جنازہ ءَ آرمی، ورنا افسران، سول سوسائٹی ءُ ایدگراں شرکت کتگ۔ شہید اہلکار محمد اقبال ءِ وصیت ءِ ردا شہید محمد اقبال کالا باغ قبرستان ءَ فوجی اعزاز ءَ گوں کل ءُ کسارت کنگ بہ بیت۔ چیئرمین اصغر علی ترین ءِ چیردستی ءَ بلوچستان اسمبلی پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان برجم دارگ بیتگ۔ اے ردا سرکاری جامعات ءِ آڈٹ پیراز ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کمیٹی ءَ بیوٹمز ءُ سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ کارکردگی ءِ سرا ترندیں تحفظات درشان کتگ، جبکہ یونیورسٹی آف تربت ءِ شفاف طرز عمل ءَ ہم ساڑتگ۔ بیوٹمز وائس چانسلر ءِ درحاضری ءِ سرا برانزشانی درشان کتگ ءُ ہاسیں آڈٹ ءِ حکم شنگ کتگ۔ بھارت جنگ بندی ءَ ابید یک رندے واتر آبی ناشرکاری کنگ ءَ۔ کشن گنگا ڈیم ءَ چہ بھارت ءَ دریائے نیلم ءِ آپ داشتہ۔ بھارت ءِ نیمگ ءَ چہ کشن گنگا ڈیم ءِ وسیلہ ءَ دریائے نیلم ءِ آپ دارگ ءَ چہ دریائے نیلم ءِ آپ ءِ بہاؤ معمول ءَ چہ 40% کم ایں۔ ایشی ءَ چہ پیش انوگیں پاک بھارت کش ءُ چیل ءِ نیام ءَ کشن گنگا ڈیم ءَ چہ گیشیں آپ یلہ دیگ بیتگ۔ آئی ءَ چہ دریائے آپ ءِ سطح زوت برز بوتگ۔ موسم گرما عموماً گلیشیئر آپ بوگ ءَ چہ دریائے نیلم ءِ آپ ءِ سطح برز بیت۔ محکمہ تعلیم سندھ ءَ موسم گرما ءِ تعطیلات ءِ جار جتا۔ محکمہ تعلیم سندھ ءَ 1 جون ءَ چہ 31 جولائی داں گرمی ءِ تعطیلات ءِ جار جتگ۔ موسم گرماگ ءِ تعطیلات ءِ اطلاق درستیں نجی ءُ سرکاری تعلیمی ادارہانی سرا بیت۔ 1 جون ءَ چہ 31 جولائی داں اسکول، کالج بند باں۔ ایشی ءَ چہ پیش حکومت پنجاب ءَ اسکول ءَ موسم گرماگ ءِ موکلانی جار جتا۔